السلام عليكم ورحمة الله وبركاته كلنتي وعنا ونايسان داود يالكسور وادا ميت كاميدا برنامجي لانو دي كسو تبينو تلفشي غاركة جمهورية صومال لان وبرنامج كان وحبرشا داوادان وكلانو دي سو تبينو برنامج كان تدبات كان داود يالوحا جاري لان كسو قادنو حبين حسابة دان سيدا الله وضا صعوتان باوحا دوان اما سنة كان دبايا قادي سيكيقل انجيبية جامعة دا كل دوان ادالكا كمانان كون كسو بحي قودهان بجامعة دا ادالكا waxa isugu jira ardayda wax ka barta jaamacadaha gaarka loo leeyahay iyo jaamacadaha dawliga ah waxa ardaydaasi kaalin mug leh ku lahaa oo ka dhax muuqatay ardayda naafada ah oo door muhiim ah yana ka qaatay qalin jabinahaasi ardaydaasi naafaha noqdaan qaar ardayda dhagahala ama ardayda jirka kale naafada ka waxaan jeclahay qaar ka mid ah ardaydii naafada ah ee sanadkii ka qalin jabisay jaamacadaha dalka in xubnaha aan ku soo gudbiyo warbixin la xidhiidha aad baan ku mahadnaqayaa daatiin tiifiga qaarka iyo maanta halka nagu soo boqotaan annagu waxaad naga weydiisaan ardaydii naafada ahay ee ka baxday jaamacadda afa sanadkan arrintaas oo ahayd arrin aad iyo aad mucjiso ah markaad eegto dhalinyarta naafada oo hablayo in nagu isku jiray waxa weeye qaar waxa weeye gacmaha labadood gacmood baa kugnaa midna waxa weeyaana waxa weeye hal gacan baa shaqaynaysay inaanna waxa weeye gacan baa kuhan waxaa markaa aad iyo aad wax la yaabay waxa weeyaan ninkan weliba labada gacmood go-an yihiin labada go-an yihiin ee meenada goysay isagoo oo yar oo markii dalka lagu soo noqday ayaa meenadaasi goysay labada gacmoodba markaa dadku waxay idhaahdaan naafadu waxa weeyaan qofka maanta jirkiisu kala dhiban yahay hase haatee markaad arrintaa aad aragto saddexdaa qof aad aragto ma odhan kartid ku soo tahay naafadu waxa weeye dadka jirkoodu kala dhiban yahay qofka naafadii waxa weeyaan waa qofka aan isagoo jirkiisu dhammaystiran yahay oo caqligiisu dhammaystiran yahay inta uu nool yahay aan ka faa'iidaysan wixii ilaahay ugu deeqay ee uu ilaahay siiyey oo maarata xubnaha jirka ah oo u dhammaystiran ninka aan ka faa'iidaysan kaasaa naafa ah laakiinse waxa weeye arrintu waxay ku tusaysaa qofka naafadii haddii uu dadaalo inuu wax walba qabsan karo marka dhalinyartaasi sanadkan maanta halkan ka qalin jabisay jaamacadda alfa oo saddex ahaa waxa weeye dadaal weyn bay ay soo muujiyeen marka laga soo bilaabo dugsigii hoose ilaa iyo jaamacadda ka qalin jabinayeen waa wax weeyaan aad iyo aad maartay lagu ilaahay loogu mahadnaqo iyo dadaal ay muujiyeen iyo karti ay la yimaadeen oo ay dadka tusayaan inaan qofku markuu hadduu xubnihiisu dhiban yihiin inaan lagu tilmaami karin waa naaf laakiinse qofka aan ka faa'iidaysan isagoo xubnihiisu dhammaystiran yihiin kaasaa naafa marka aad iyo aad bay maaratay anaguna aan ula dadaalnay waxaa weeyaan waan ku faanaynaa xafladaana waxaa goobjoog ka ahaa markii ardaydaasi qalin jabinaysay madaxweynaha dalka axmed maxamed maxamuud sinaayi madaxweynaha dalka jamhuuriyadda soomaaliland oo aad iyo aad u bogaadiyey aad iyo aad u soo dhoweeyey waxaa kaloo loogu daray in goobtii in lagu shaqaaleeyo wasiirka wasaaradda arrimaha gudaha waran cadde ayaa goobtii ku shaqaaleeyey isagana halkana hambalyo iyo bogaadin baan uga jeedinaynaa aad iyo aad baana maanta ugu mahadnaqaynaa iyana waxaan leenahay dadka kale ee naafada anigana xalleen leenahay waxa weye haddii la dadaalo
وحوي وحول با ولا سمين كر. قدام يا عبد الرحمن محمد مال وحن شالين كويديو جامعة ألف وها شكت سنة كنا سد هردي كتشرين أرضي دنا فضاء إسلام كانا حكومة الشمال أنا شقي جلسي ممر كيو رئيس جامعة الله ركرا أرضي نافع وكقلن تبيسي مس أرضي هرو حشرتي نافع يقولوا كقلن تبي جامعة وحوي ومر كلا بدوي كقلن تبيه بعد كيو ري أما حال هذا دفع دي هو رئيسي oo labadii kun iyo labadii toban kii ah gabadha ayaa faadiga bixiyay oo taariikh makule maartay magacaygu taariikh u leeyahay Somaliland habkiisa aad loogu yaqaano magacaygana lagu xardhay ama loo bixiyay dugsi hoose dhexe ku yaalla magaalada Hargeysa ayaa ka mid ahayd haddana taariikhda dib ugu noqdo Faadmo bixi waxay ahayd dhowrii 2019kii 2019kii markii dalka la soo lagu soo noqday dadkii meeladii horeykii dalkan maamuli jiray ay ku aaseen dadkii ay maartay dhibaatada uu geystay ka mid ahayd labada lugood baa way jirtay nasiib wanaag waxa weeye waxa yimid halkan guddi heer caalami ah oo hadda UNHCR ka socda ayaa halkan booqasho ku yimid ولكن من فضل بحب لكل من فضل بحيد بدنا كتب وحلوق هذه الشريفة شروينه أي عالم قدم قصو قيب قلي ولو قبل يي الشريفة أي فدم لكي وحكروا لجوه هاي أن عروت الرئيس مالي لان دبعة ترى أي خلق كل من منو يكي تجعل به أي أهل كله صوبان لجاي فضل في سؤال بدن بلويتي وحبنا ما يكشف كيسي تبعنا وحليدي محل وقبطة فاضمو وحيتري مش عندكين هو عمل بورة إسقلك يودوينا وحقا مسافة يجترى ما كان واحد متكوت لها إن حافظ عندكين تجينا هاي إن لا يقسم أي إسقل أما تفصيل كده صو تبعت إسلام كيبا وحوي إسقل كيبا لون يصي ما جينا ولا قدرين بس يبرد وحوي فاضمو وحبارشادي ويصور لما يسترطي أما إلا دوكسي لسان ويصور كصور بحضي خلقنا وحي نصيبه يارتي إنه كبحضو لما كوني يلمي تونكي أي كبحضي كان عدن ألفا فاضل ما أنتو حويان مددها أي مارتي كوريسي أما تشركي الكوريي مربو حوي مركي لويه لوسو سميي أكيان عرامبا جويت بالكين يوتبين حوي لوغا كلا عصب وكل با قدومي عبد الرحمن واحد شايل هنا كويديو أردنا نافذة نحشني نأكل نشوفين شهادة ألف سنة كانوا يجي سنة كهوري بلوحد كورن تاتر دي سنة كانوا دين بيشوك لا إلا كان نشوفين أردنا داسي امتحانات كلا جل الشيء محوي إلا واحد سنة كان كبح حي لا بقول إسقالي أفترن أردنا كبح حي يا سنة كبح حي شهادة ألف أرضي ناسي دي وحوي أرضي أدو ونكسن أو أدو دلال سبي حي صدح دار ديما وحولي بقى معجسة إنك لما ضق عمود قواني لما ضق عمود قواني فرق ما هرين سكدة حطوا حكلي إنك هسوي حوي إنك وفر في عم بقولي يسوي لما ضق لما نقولي وإنت هسوي يسوي هرين أيوه هني كوارث هذا لو وفر في عم أيوه بدو حويان ويل شير أما حويان بس كيف بنقول ريحة أو هل قاعد قرطها أيش قينيس؟ يسوع بس كيف كلو ريحه؟ اللهم اللهم مش قينيا قاعد ما مش قينيسه هل قاعد قرطها أيش قيس أيش قينيس؟ مر واحد هاي شو صوت دوتين وياني أو ت جمعها كلام ووين كلام ووين كتير ما لقى يابا لكن سوى هو واحد مرتي ده إلى هل كم مرتي يعني إلى هل كم بحام وحيله يمكن سنتقول قرن ب يتحي
أنا بقول والله ده قال لي بحيث يصير متذكرني أما أنا نسيني لكن سأقومته هي قوتي يا تدار كوبا يو مارتي بحب رشود ولا يو حتى ما يحب سامش طب أنا تكلم واحد بسامان يو ما يحب سامه ما يحب سامي نكاس وحويا ويل جاك صارا أما باسكيل كصارني قاعد يقول صارا وأنا لقي صوت الشيء أرتدى إسوا إسوا حفدي هي أيوة مرة إسوا ساري كتي مرة كتي كتي ما كنت روح يرى هذانا باسكي سيساريس وحنا كاسات وسيا سوق صوت ده لو ساس صو شقي ما كوا ضد كلا يعني يقول الله مدعى النافضة وحوي قف كيد ده لا ملك سوق جاري كنا وحكوا كلا يضد كلا يقول عصنات خبا النافضة هاي يعني كفى لي سن نوش إنت ينول يهين بس كحد هو ذا يحبنا هالجد كود إن حاسة نافع يا لكن كم حبيس بن بقيين نافع ما صوت وحويا كما تصلوا لكن نوع ما تصلوا النوع ما طيب إيه وحن شاء الله يجدوا مين كويديو أرديدا نافع ده يسوق لأرديدا ضيرتا يودت كان ودين نجامة ده كان خرشاد نسكب حين كرين نجامة ده الفهمي دين تلاقي بسين سام هاسكو كاربين سامبلش ده إن أرض مانتي ألقى قليل شيء ترى بدوان وان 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 كوار رمي وان كشكي إن واحد كتيرة سنة كي لبي يطبانكي لبكوني لبي يطبانكي خلي يطبان أرضي مالك صقر صدق يطبانكي هنا واحد كتيرة يعني كل بي يطبانكي واحد مالك صقر عشان يطبان أرضي أو إسكون الشيبة أما تعب واحد بارشة إن لبي يطبانكي هنا واحد مالك صقر خلي يلقط صدق هي طبعاً كنا حلو صقرة أفرج صوت وتصبح ونور تطبات وياه وحوي دولتها به عالمك دولته ما بهيا عويس بدن آدي أب وبدن طاي مركان دكتور ندفع برشلو إنت عليك وتدك الدنيا تا وأقومي هي ومحان هذا تدك كلام قارنا فا تدك مكسوت اللي قلت لي بدي إياه مركان إسرائيل دكتور وحوي ووح آدي آد بطن ومارتي العقد تقوم بحيصة والعقد آد بطن صدح حسن بذي ميش كتيرة ودور بغلو كوية العقد تقوم بحيصة حساتي حوية أنا قوضة مينينا ومدى أنا قد على الرئيس ومالي لان أنا قوضة مينينا تدكى مارتي ضيرتا تدكى مارتي ريانيتا تدكى اللي قد تريد بذي هاي أيام سيدة أو قيد وليس كافرها بطن لي أيام سكو صار، and مركا دكتور مثل ديت جامعة لها قارو حوي ولا كبا ودورو دكتا، قريه دورو دكتا كود بيكوشين محلقة يبقى قوة بدن، وما أنت أنا قا حاجة دادة يو ترى ده بنا قا ترى بدن، إيران هتانا أنا إنت هانو سينا ده بحب رشوي أنا كبدن تاي هانو يعني أديه توفانا هانو كل اسمع. وطن قدومي بلوحة شهالة هنا دور بحين كلا لغشي شو قدهان جامعات الفا وقت كان حالة كهالك هاي مرة شو ترى دار ديدي كوچرتا كل يدا ما كدمي ديك لدونات بحسان يا قونتا لغو برتو جامعات وحالة أساسي لغو كوريس كهالكي صدح كل يدود ايا لغو أساسي صدح دا كل يدود وحوية وبسنسكة هاي سيتيكة يلوغة صدق هذا كل يدود بمركي وجوري سيلو بكوني سقالكي أيا لو عاصسي كديب بده كديب مركي أنا وعاني أنا ده بقى لي إمباهية بعاني أشرة أو ال لكوديو أما جماعة دي مارتين أما لامه هي كهان وقطع من كل يدك اللي جوسو كوديو أيا وحنا قادني مركها إن أنا صدق كل يدود وكله إن أنا جوسو كودينو صدق هذا كل يدود وكله public health social science and engineering marka jaamacadu maanta waxay ka koobantay waxa weeyaan waa lix kulliyadooda ee jaamacadu maanta ka koobantay en ila imika saddex difaacadooda ama saddex badge ay ka qaban jiray oo marka tirada la soo geeyo 1044 arday ayaa maanta ka qalin jabiyay en ardayda ka qalin jabisay kuwa marka laga reebo قاضي أو كونه وحالا بقولي سجالي أفرت ما كان غيره. إنتي هو كقلم جريسي وحنا هالكلمات أن إلهي نو ما هم بقينا هو ما فانينا.
إن بقول كيبا كنتم أردنا جامعات الفكرة قلن جبسي إن شقيان مانت بقول كيبا كنتم أردنا كقلن جبسي جامعات الفا وشقيان إنت كلان وحويا واحد دمدها وبحي أو سكولرشيب بيو دمدها كهلي أما يوكو استيري أما كوكو سكولرشيب بلايش بحلي مركا تاسي وحويا واحد أنو آدي أدو فارينو إن أردنا يدي جامعات كبحضي إن مانتا بقول كيبا كنتم إن شقيان يعني هذه يدوب فارينا أتم هاي جامعة ألفا ودميتي قدومية جامعة ألفا عبد الرحمن محمد مال محمد قف هاي السنة في السيدنا ما ينتهسات كدر لهاي جامعة وحوي أردت أن أكون فاضح ميدوا ميد قود ويانو نرير تريسو مال لان هل كان فارينو قدريو وحوي بريهن دنبي وحادي أنه إنه بضا وحتريب ليراض waxaa leeyahay meel dhaanta dalkaaga haba yaraatee adduunka meel kastoo tagto waxa weeye dalkaaga meel kaaga wanaagsan ma jirto marka waxaa wanaagsan ummadaada iyo dalkaaga inaad aamintaan oo waxa weeye wixii aad barateen dee waxa weeye dalkaadu baratay waxa weeye meel kale umaad baran inaad wixii aad baratay inta dal shisheeye la tegi lahayd إن هذا هو فائدة يسوع، أو تسبد القصمة يسوع، إن تلك حاجة أي الله يغفرنيها. مركا هالك أتقارن يسوع، إلهي أرسل قد يسمعه بويت الله، إلهي أرسل قد يسوع، ما بويت الله، ما حتى يوروب تالله، أما نورس أمريكا تالله، أمريكا تالله ما، أما أستراليا تالله ما، هالك نوحوي أنا هذا جوكتو، وحوي إلهي أرسل قد يسمعه بويت الله، إلهي ما يقول بنو تشوده. لكن حوياً هل كي أتجزى؟ يتقو على رأسا توش قيستي كأط مارتي مانتا أدو أد ماشي سموت إنك ساتجزى وحوي وش قيستي؟ أديك أنا وحلاقة ربع حوياً تينا شقيست وطلق هذا إسبدني أتقو سميسو إن أنا وهم قد تاكن طلش الشيء إن أنا غار هذا بدل بريترينج المعلوم ببقولالك كم بقولالك بحال هذا بنيادي كل أنا يام إن أذكر إن ذاك خبيث قنين وحوي وو وحالي أذحم وحنوي بانو أنا فيروس ما كنت ما مكره مركب حليه ولا ريال تلكين آمنة نريته حليه تلكين آمنة تلكين كشقيستة تلكين وسو جيستة وحوي ذاك هذا ملك ولا تعمل جدته سيدا أريد أسمع كله نريته مرت رسومان لين وهي على طول هو برتين وهاكم هاكم مركب وحليه هاي كفائديستا ودلكيني آمينة وشقاء أبور تايدنكو وبيحط براتين كشقيستا شقاء ما هتدوردو كليا شقاء أبور إدوكو سمايستا من أعوك كسب حوية واد سمكة فددنا شوية كاما فضعا مانتا كورهم أيو وحوية ددان بوكوين هرقا هدية دنا شان وحوية ودكينا وحوية ودكيهلي سنابال كيس وركا حدولي هاي هلاقا iyo dhimashada maalin walba waalidkiinu ka naxayo ummaduna ka naxayso cid walba eebta inagu ah waxaan leeyahay jooji wadarkiina amni waan jeebalka wadayaalay in mid kamid ah daayata ama dhalinyarta reer soomaaliya ku dhaqan caasimada hargeysa gaar ahaan dhalinyarada naafada ah oo runtii sheegay inuu yahay afhayeenka naafada sidoo dareenkiisa ku wajahan ardaydii sanadkii ka galjisay jaabaha kala duwan ee dalka oo door muhiim ah ku lahaayeen ardayda naafada ama dhalinyarta naafada ahi in sida dareenkiisa ku wajiyay aragtiisa ku aadan arrintaasi haddaan soo arka arrinta horta aad baan ufaxsanay wallahi waana arrin muhiim ah because waayo dadka naafada oo maanta aad ka hortigiyo somaliya gudihiisa wallahi xukuumadda aad baan ugu taageersanay maadaama madaras yimanoodii naafada ay sare usoo qaaday madaxweynu dalka la qaaday uu kala dhabeeyey in wasiiradu arrintaana ay hirgeliyaan daacaddaa shuuxa jirtay ee waaxda hoggaanka shaqaalaha ku dhawaaqay in wasaaradaha dowladda iyo hay'adaha dowladdu
أي شغلة اللي أنا أقوله لنا ما أنسيش ولا ما أفهم ولا أفهم مسمى أفهم وزارة غدوت وكان فيه حبسة وزارة شغلة هنا في شدنا أليس مساحة بزكاء را وضفنا ناقضة أهلوه تشغل هي وصل شغل الله أقول الله عنها ودرا أرضا سي أفضل أنا شغل شمال أني حبطة قد سوى والله أعرف أصوت وعرف هذا هو مركب من الأدب وأنا أحيانا أدخل إخلاف دراي كمتين عندها حال قصود شي بنية مكان ما تود الوقت السينية وصوم أفريكا سوما لعنك مرسو سكرا بسيتك عادي قادت كنا في مالك مريا هيركي مالك مريا والله واتي هاد مالك وانا قريب هاد وقالي هاد مالك مدو وانا كوحة بريا من مالك هنا يا محمد أحمد السلالي هنا هاد مالك لكن هاد مالك مدو ما فيه اتفاع وشكوا ماركين وانا قلت لك يعني قوا فيك نقول انا فضا انا ولي اتوني شكوا قرن انا ولي انا شقين نحن ما دمر هذي القارو ولا ذاك مدو ما فيه شقين اسكحاد وعاد أنا ما أدري واحد نوجي إن شاء الله تعالى شاء الله ندرس على هذا المسجد ما ندرس ونوجي واحد درس أنا إذا كنا متقابل ما حد يمكن نمشي بس إذا كنا علوم ولا قوي أي مكان يعني ندرس ويرجعوا من المسلمين بكرة واضح فريق كل درس واحد في السنة أنا بقعد في السنة واحد في السنة إن مسلمين مسلمين ما دام المدخول أرقى ومسجد وقوات ودعضي وقابة وشبعيان وسردوه الشبعيان هنا انت عرسان وسيردوه إن هو سوق أيقام الشبعيك إنسا وفبعيان ويرك ليان حكومة بيحكو شو حكمت هاي بلشدة بأرير شغمال اللي قار عنا الشخصيات كسيدة قار كاوغول اللي هي شديو حلولة قبل عادت كان عفضها يقول بقى شغمال اللي قدي تهي قدية دبيت بقى سوى كاسينا مرة بوشو تهيجن شدي أيوب يرجل اللي هاي دا يرتنا عفضها أيوب يدان دا يرتنا عاقونتا كود لال سامة تشيلك كوتش لدينا وعبر شغل خدمو حجالة انو حكو ويديو بلو حب انا يجيش يشرب بلحب تهيدكو عدن انت ايه طول ما كان ورقب تهيجن عدن نعفيه كوتش لان شامادا يكل دوبنا دركا أما هيرك وحبرشي دوشيو دو شده ساري يو كودها وحبرشيو دا قيبه ذكال دوين شومان لان مكو عرار طوان مكيسو دوين يان مهم السنتي سوانا دوغو الله يسان يان سوية يبت كان نافذي يوهي للايين وحبرشو انت انكور طبور تا بات كان نافذي ويحيكسو بلا وحبرشو دو يكسو بلا من دوكسي دو هوسي إلا دكسي غوصة مركز دمائيان وشوريتي وحي أبداهم إلا أنا دكسي غايان سارع إلا كان عداني قال لكن سنوضهم تنبيه انتي لقوع العلينة يهي بذكا نافذي وقايل كميدة بوشدة إيه وحبرة شدودة إيه عافماتك إيه شقابة هو يلسمي أمتك وحي قايلان إلي كمي النقضان إلا أرضي كان عداها قراء كان عداها كتبين شبيه ممكن كور قبو لماذا سنة أتم بيئة ويكوشرين أرضي كتلين شبيه كان عداها بلقا أنا تو يكوه يكوه أكو يرابان أباها كو كان أبنى عداها في كلبا لكن سيو يكوه يكوه إنت دعنا بها كيف يكوه يكمل هاي فاضمو محيط هاي برامتشن لبسو قابلاني ديو الهردد كتلين جامعة بلقا سنة كتلين جين محيط هاي فرينتا أدري شو بلشيدة قيبه هذيك الدوانة دينا قطة حكومة دايدا سافالكا يو بلشيدة قيب كلا شو بحير سمعنا أبرتو وحي لقطي بلشيدة وصد حقايبا وقايب واتبلدي أيوة قمع صديق طيب نوع هاي دي دون رسك هاي نبي شوي تحكمة دواح على رنها يحوي يحول كي إنه أخر رأي إلا نحي وهي لما كان منك قمع صديق هدي آلي دولة تقول سو يستيقن سبو ما سو يستيقن فارت مركة واحدة سوي إني دولة إنه هيكا قيب قاعدة تصدي يوش قاليسين لهاي تذكر مع فضاء لأي في لقب لهاي هدي آي نقل لهاي قيب واحد برشو يكساعد واحد برشو يلي بحق الشعب عادها هي هدي أي نقل هاي الأرض جمع فدي مركو كسو قن تبيه شعر معدة هنا أي حياة سيان شقة هاي ده هدول الرزق ويجرون هاي هاي تي قار هاي كشقة يعني لكن كم قطنا هاي ده هدول الرزق وحي أبدين يعني إن أي تشيري جل تي بري هرا إن كستين أنت أنا كتير الحير كدسبور كنا تقول إن شيء قف كتير سهل كتير هام يعقل هام بوين وعفنا وهاي هالكلام حلا سهل
qofkii naafada ahaa amba gacana ka naafa ahaado amba lug amba il iyo waxa la sameeyey qofkii ilaahay caqligiisiga uu ka qaaday maxaytay xanuunsanayay marka waxa uu oran lahaa donoriska horta marka hore ha inoo dambeeyaan ganacsadayaasheenna iyo maxaytay dowladdeenna bal marka hore ha eegaan dadka naafada ah oo weliba dowladdeenna ha siiso tixgelin gaara qofka naafada ah hawna ku wasaaradda arrimaha waxaan baa ku daraya wasaaradda balaaninka inay qorshaheeda ku darto guri kasta oo laga bilaynayo amba wasaarad kasta oo cusub oo lasoo kordhinayo inay ugu darto accessibility-ga ay ka gelayaan ee u sahlaya inuu qofku hadduu wasiir rabo uu geli karo haddii uu maxaayata wasiir ku xigeen rabo uu geli karo mid kasta jaranjar u saarayn isaga waxaa laga yaabaa in uu birasito oonu jaranjartii kori karin waxaa laga yaabaa inuu wilchair saarayn oonu jaranjartii kori karin wasiirkana uu jaranjartoo sarreeya saarayn marka caqabada u weyni waxa weyaan horta sidii uu qofkani ku daari lahaada qofkii u sarreeyay xilkahay ee bal dowladdu waxaa ku darsatay iyo qorshaheeda inay u samayso inay u saacido inuu isaga qofkii naafadahaa uu la kulmi karo uu arki karo markaas buu qofkiina dantiisii uu gudbin karo waa arankaa arday intaasba qalinjabiyey baanahay arday soo dhameeyey baanahay jaamacadda caynkaasa intaa ku baxay waxaan u baahanay wixii aad iga saacidi lahayd ee naad ila qaban lahayda fadlan imika waxaad ka hawlgashaado hay-adaha s n d f arrinta imikaad ka hadlaysa waa arrin muhiima rutiin wasaaradaha iyo hay-adaha dowladdu ay u sahlaan dhismoolba lagu saleeyo doorkii naafada dhowaan waxaa jirtay madaxweyne jabhada soomaaliland dekreeto kasoo saaray dadka naafada xeerada uu soo gudbiyey golayaasha qaranka kuwaasoo ka hadlayeen dhismayaasha dowladda fawaha dhaadheer imika waqtigana dowladda horumarka samaysay ka dhistay somaliland in lagu daro dadka naafada doorkii meelaha mar lahaayeen xafiisyadii wasiirada lagu saleeyo xataa wasiirkoon xafiiskiisa meel qofka naafada u tegi kara u noqdo xeerkaasi arkiisa mise waxaad leeda xeerkaas waxaa kamay fulowleyd horta waa xeer ka yimid xaggii u sarreysay waayo madax waxa la meela taabto waxa u sarreeya waa madax waa xeer kasoo baxay madaxweynaheenii dalka waa xeer ah in qof walba amba wasiir walba oo ka mida dowladda siduu madaxweynuhu xeerkaa uusoo ansixiyey ee uusoo gudbiyey ay iyaguna u shaqa dhaqan geliyaan waayo madaxweynuhu uu soo saaray dekreetadii waa run laakiinse weli kuma dhaqaaqin mana aha maxay haytay dee inag intaasoo dhan yaalla laakiinse waxa weeyaan in ay maxay haytay dhaqan geliyaan waayo haddii aan maanta lasoo saaro xeer oo laakiin xeerkii uu ahaado magac yeel waxba inooma tarayo laakiinse waxaan leeyahay goolaha wasiirada waxaan leeyahay kabinetka kale dowladda alla dhaqaajiyo waa tahay ugu dambeyntii fadmo waxaan jeclahay bulshada daawanaysa barnaamijkan inay runtii in badan oo kamid ah waxa laga yaaba inay isweydiiso fadmo bixi kooshin waxaad qofka loogu magacdaray dugsi hoose dhexe xaafadda sini ku yaalaa talo taarikhdeed maxaad ka xasuusan kartaan fadlan bulshada bal faalayaro koobma waxaad ka siisaa shaqsi ahaantaada sidaas sheegta jaxfiradoodaanu magacaygu waa fadmo bixi kooshin waxaana ku dhashay magaalada hargeysa sidaas kadaaligeed waxbarashadaydii waxaan ka bilaabay dugsigaas laygu magac daray meesha diinadu igala qaraxday laga dhisay loona bixiyey magacayga faadmo bixi loo bixiyey isagaana dugsigayga hoose dhexe ka qalinjabiyey dugsigaygii sarena ilays baan ka baxay jaamacaddana afban ka baxay maxaa tahay farintaa barnaamijka gudbinaysa fadmo ugu dambeyntii farinta u dambeysan gudbinaya waxay tahay dadka naafadeedii ha ka mid noqdaan bulshada hana ku dadaalaan sidii ay waxbarashadooda oo mid walba haddii uu dugsi hoose uu joogo uu dugsi sare u gaadi lahaa ka dugsiga sare joogaana uu jaamacad u gaadi lahaa ka jaamacadda joogaana uu ugu dadaali lahaa sidii uu shaqo u helo u miri lahaa waxaan dowladdana leeyahay tixgelin gaara ha la siiyo qofka naafada ah ee doonaya inuu ka mid noqdo shaqaalaha dowladda kaasi waxaa daawad gudoomiyaha
جامعه الفا عبد الرحمن محمد مال او وربحنا نغسينيي وربحنا لحيره جامعه الفا غودان با يسدو كلا ارديدي سنتين كلا جيبسي جامعه كلا دون دركا غران ارديدا نافده دوركي كلا هين جامعه الفا ين تارديك كلا جيبسي يولبا سيدي جامعه نو غرب كلا برنامج كلا كلا ميد كورتي كولمنو وادين عصا ورقاده احمد موسى يا اني جعفر دمات كدافنا السلام عليكم ورحمه الله وبركاته.